المطلق أفضل من عبادة الثقلين۔ نعرۂ حیدری۔ الصلاة والسلام على رسوله الكريم أبي القاسم محمد۔ صلوات۔ الصلاة والسلام على رسوله الكريم أبي القاسم محمد۔ صلوات۔ برادر دا حکم ہئی، زیارت نصیب ہو ڳئی۔ میں بھائی توں گزارش وی کیتی ہے کہ میں کافی دیر توں حاضر ہاں، اگر اجازت ہووے تاں میں تھوڑے وقت وچ سوہݨی جئی نوکری ݙے گھناں سئیں۔ میکوں نہیں پتہ بھئی لنگراویں اتھاں جیڑھا 10 منٹ آہدے او 1 گھنٹہ پڑھدے۔ ہݨ میکوں نہیں پتہ پیا لڳدا، میں 1 منٹ آکھساں تاں پتہ نہیں مجمع کتنا سمجھسی۔ ٻیٹھے ٻیٹھے ہر شے بھل ڳئی ہے۔ ہک چھوٹا جیہاں جملہ یاد ہے۔ میں اے نہیں آہدا جو ہݨ تساں میݙے نال ٻولائے، اگر ساہ باقی ہوون تاں شامل رہوݨا۔ ملک دا نام حبشہ ہے، بادشاہ دا ناں اشکبوس ہے۔ دنیا توں ٹرݨ لڳے، وصیت کیتی اس، میݙے ملک دا وارث پتر نہ ہوسی، میݙی دھی ہوسی۔ ایویں تھوڑا جیہاں شامل ہو ونڄݨا ہے۔ بادشاہ دا ناں اشکبوس۔ سارا ݙینہہ میݙے سپیکر آلے بھرا کوں ذاکراں جھݨکے۔ میں بالکل بھی نہ آکھساں، جتنا چلدا پئے اتنی آواز پہنچ رہی۔ اڳے ذاکر ہوندے ہن، او سر لیندے ہن، بندے ٹرین تے سفر کریندے پئے ہوون نا تاں چلدی ٹریناں توں لہہ آندے ہن۔ ساݙے ݙاݙا استاد بھٹی مرحوم، انہاں ساݙے نانا بزرگوار کوں آکھا، بابا ریاضت کیتی کر تے کہیں ویلے قبرستان اچ پڑھا کر۔ انہاں ݙو چار ݙینہہ پڑھا، انہاں آکھیا، استاد جی، میں قبراں تے پڑھ پڑھ تھک پیا، نہ او ٻلیندن، نہ الدن۔ ایندا مجلس نال کیڑھا تعلق ہے؟ بھٹی صاحب فرمایا، مداح حسین، کہیں کہیں ویلے قبرستاناں اچ پڑھݨا پوندا ہے۔ ذاکراں زبردستی تہاݙے کولوں داد گھدی ہے۔ میں ݙیہداں بھئی دل اچ علی وسدے، دل ہتھ تے آ کے آکھسی، من ڳئے علی آکھے پیا۔ بی بی the نام ہے میمونہ۔ 3 یا 4 منٹ دا فقرہ ہے، اگر سݨ گھنو۔ تھوڑا عرصہ بی بی حکومت کیتی۔ ہک ݙیہاڑ پتراں نوں پئی آہدی ہے جو میں کل اپݨی رعیت نال کوئی خطاب کرݨا ہے۔ ݙوجھے ݙیہاڑ بالکونی اچ ملکہ حبش ٻیٹھی۔ اے ایویں سامݨے رعیت ٻیٹھی ہئی۔ بی بی پہلا تقریر دا فقرہ آکھے، بی بی آکھے، لوگو، میں بنت اشکبوس ہک ڳل کرݨا چاہنی ہاں، اے نگری نہ سمجھسی تاں کون سمجھسی؟ ݙیکھ کے پئی آہدی ہے، میں بندیاں تے حکومت کر کر کے تھک پئی آں، میݙا دل ہے ایسی نوکری کراں، میݙی عزت عرشاں تائیں ہووے۔ واہ، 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 واہ۔ میݙے عیسیٰ مل ڳیا جی۔ ایسی نوکری کراں جو میݙی حکومت ہی عرشاں تائیں۔ ظفر شاہ، میں اپݨی 15، 14 سال the service وچ سب توں اے گھٹ جملہ پڑھے۔ ایݙو ماں آکھے، سبطین جیویں جو میں عرشاں تک حکومت چاہنی ہاں، فرادی فرادی نہ چاہواں تاں تریہے مجمعے دا ناں میکوں ہݨ یاد ہے۔ ول ݙکھ لڳسی تے بعد اچ گلہ ہی ݙیوݨ جوڳا ہوساں جو ٻیٹھے ہی ہن تے ٻلیندے ہی نن۔ اس اوکھے ویلے اچ میݙا ساتھ ݙیوائے۔ ماں ڳل کیتی اے، پتر کن لڳ کے پیا آہدے، اماں توں جو عرشاں دی حکومت چاہنی، کݙہیں مدینے نوکری تے تاں نہ پئی ویندی؟ واہ، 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 واہ۔ رہی مدینے آلیاں دی۔ اس آکھے بالکل صحیح پہچاݨ ہے۔ پڑھے لکھے، باشعور، عزت والے، امام حسین دے منݨ والے۔ ذاکری اور مجالس دی روش کوئی اور انداز اور رخ تے گامزن ہے پئی، لیکن ماحول توں بے نیاز ہو کے فقرہ پیا آہداں۔ پتر پیا آہدے، ملک دی ملکہ ہیں، کل اساں تیݙے واسطے سواری بݨویسوں۔ 2 کوہ آنا اٹھ ہوسی، اتے کچاوا ہوسی، اتے سوہݨی جھئیں، خان غلام رضا خان صاحب، سوہݨی جھئیں اماری ہوسی۔ تیکوں اچی سواری تے ٻلہا کے شان و شوکت نال مدینے گھن ویسوں۔ تساں ٻولو تاں میݙے پڑھݨ دا حق ادا ہوویسی۔ پتر دے منہ تے ہتھ ݙے کے آہدی ہے، اچی سواری کیوں ونڄݨی چاہیدی ہے؟ اس آکھے، اماں ملک دی ملکہ ہیں، تیݙے منصب دا تیݙے پیراں کوں پتہ لڳ ویسی۔ ݙیکھ آہدن، اچیاں سواریاں دے دعوے سیداں دے اڳوں نہیں کریندے، جنہاں کولوں میں پئی وینی آں، اوندیاں جتیاں عرش تائیں ویندے۔ جنہاں کولوں میں ویندی آں۔ انہاں دیاں جتیاں عرش تائیں ویندن۔ بڑے اوکھے جیہے مضمون وچوں میں تھوڑا جیہا انتخاب کیتا ہے۔ انہاں دیاں جتیاں عرشاں تائیں ویندیاں۔ اس آکھیا، اچھا اماں مہربانی کر، کل تیݙے قیمتی ذخیرے، جواہرات، خزانہ مملکت اچ بڑا کجھ ہے، دو وقت مل رہے ہیں تے مقدس ترین لمحے اچ مجلس داخل ہو رہی ہے۔ اس لمحے اچ کوئی دو نمبری نہیں، کوئی بناوٹ نہیں، کوئی ریاکاری نہیں، خالصتاً حاضری دا جملہ پیا آہداں۔ دلاں اچ عقیدے بلند کر کے ٻاہویں۔ اس آکھے، اماں ونڄ کے مدینے آلیاں نوں ہدیہ کریں۔ ماں وت پتر کوں ٹوک کے پئی آہدی ہے، ہیرے جواہرات دی ضرورت نہیں۔ اس آکھے، اماں کنیز جو بݨسیں، ݙتا ہویا مال انہاں نوں یاد راہسی، تیݙی عزت ودھ کریسن۔ پتر دے منہ تے ہتھ ݙے کے آہدی ہے، یاد رکھیں، جنہاں کولوں میں پئی وینی آں، او نیت ݙیہدن، حیثیت نہیں ݙیہدے۔ او نیت ݙیہدن۔ ادھ مجلس میں پڑھی کھڑا، مخصوص ہاں، ادھ توں زیادہ مجلس پڑھی۔ نیت ݙیہدن، حیثیت نہیں ݙیہدے۔ توجہ ہے صاحبان؟ ہک صلوات پڑھ لو آل محمد دی ذات تے۔ میرا عزت والا بھائی خواجہ بلال حیدر، امام حسین علیہ السلام مزید عزت بخت اقبال اچ اضافہ۔ پتہ ہے ملک ایران، حبشہ، زنجبار دی راہوݨ والی۔ ایران توں لے کے ملک عرب، مدینے دی سرزمین تک جا، علماء حقہ دے سر تے قرآن رکھ۔ مودت دی انتہا کر ݙتی ہے۔ نوکری جو کرݨ آئی ہے، ایران توں گھن کے مدینے تک پیدل ٹردی آئی ہے۔ اے ڈھلدے ݙینہہ اچ بڑی سوہݨی روحانیت ہے۔ نبی دی مسجد دے ٻاہروں ٻیٹھی۔ زبرجست صحابی ݙسے جو کوئی مستور ہے، تیرے آنسو بھی ہن، اور اڄ میں فضیلت دے حصے چا ݙکھائے کتنی روحانیت تے معراج ہوسی۔ اللہ دا نبی، تیݙے دروازۂ مسجد تے کوئی مستور آئی ٻیٹھی ہے۔ تیز قدماں نال نبی ٹرے۔ پہلی دفعہ دہن مصطفیٰ اچوں بی بی the ناں منتخب ہوئے۔ سامݨے میمونہ کوں ݙیکھ کے پئے آہدن، فضہ دھی آ ڳئی ہے۔ بولو، فضہ آ ڳئی ہے۔ رسول ہتھ پکڑا، ہک لمحہ میرا دے دے روائے، رسول ہتھ پکڑا، سدھا دھی دی حویلی گھن ڳئے۔ جناب فضہ کوں رسول دی دھی اتنی پسند آئی، نبی دے قدماں تے ہتھ لا کے پئی آہدی، اللہ دا نبی، او تئیں جیواں جے تئیں اے جیوے۔ مغرب ویلے اتنی آئے کیتی ہے۔ ڳل ہک ویݨ بند تے وی او ویندی ہے، تو روحانیت والے لوگاں اچ کھڑا پڑھداں۔ لیکن 18 سالاں اچ بتول کوں زخمی تھیندا ݙٹھس۔ جیڑھے ماں دی جھولی توں عزادار ٻیٹھے ہو، وت نبی علی دے پاسے ݙیکھ کے پئی آہدی ہے، یا علی، ہݨ او تئیں جیواں جے تئیں عالیہ جیوے۔ واہ واہ، واہ واہ۔ مکدیاں مجلساں ہن بھائی، ہائے کر کے روائے، ویݨ کرائے۔ لیکن 15 رجب وتی سیݨ دی آس مک ڳئی۔ بڑی وفادار ہے پئی، جتھ ماں دی لوڑ آئی، اچھا جی، اتھ ماں بݨ ڳئی۔ او پتہ نہیں چݨے ہوئے لوگ آئے ٻیٹھے ہو، ظفر شاہ، جتھ پردے دی لوڑ آئی، اتھ پردہ بݨ ڳئی ہے۔ اور استقلال دی ملکہ دے ݙکھ ہن۔ ہر بی بی تے، ہر ذاکر بی بی دا ݙکھ پڑھے۔ ہک ݙکھ میں بھی پڑھݨا چاہنا۔ پتہ ہے کتنی بڑی صابر ہے ام المصائب۔ مینوں پتہ ہے تو دن بھر دا تھکا ہوئیں، لیکن اڄاں مجلس دیر تک ونڄݨی ہے، تیں ماتم و پرسہ بھی کرݨا ہے۔ ظفر شاہ ٻیٹھن، جتنے ٻیٹھن، بھائی خرومی، جتنے میرے عزیز بزرگان، بھائی جعفر، میں ہک ہک بندے دا نام چاواں، خان شوکت خان، ساجد خان، میکن صاحب، غلام رضا، جتنے بھی ٻیٹھے ہو، میں ناں چا چا کے پچھاں، مشترکہ ہک تہاݙی آئے جواب مل ونڄے۔ میں بڑے جنازے ݙٹھن، بڑے جنازے۔ میں جواناں دے جنازے ݙٹھن۔ جنازہ اٹھدا ہے نا، لنگراویں تے گرد و نواح دے چݨے ہوئے عزت دار، عزادار ٻیٹھے ہو، جنازہ اٹھے۔ میں ݙٹھے جو اوں ٹر ونڄݨ والے دی ماں، دھی، بھیݨ، زوجہ، او دروازے تئیں جنازے دے نال لڳے آون۔ پڳاں والے بزرگ ٻیٹھے ہو پئے، وت کوئی بزرگ ہوندے جیڑھا ودھ کے اوندے سر تے ہتھ رکھدے، کوئی اوندا پیو ہووے، آ نال چلے۔ میں اتنا ہی ݙٹھے، جنازے ٹر ویندن، او ویڑھیاں اچ روندے راہندن۔ کتنی بڑی صبر دی ملکہ ہئی۔ کربلا عجیب ہے، جنازے پئے رہن، عالیہ شام ٹر ڳئی ہے۔ جیڑھی ہر موڑ تے چوک اچ آہدی ہئی، میں حسین دی بھیݨ ہاں۔ واہ واہ، واہ واہ، اتنی میری کوشش ہئی جیڑھی میں، جنازے پئے رہے۔ 9 گھنٹے لڳن کربلا اچ۔ ساؤنڈ والا بھائی، ہک تھوڑی جہی مدد، تھوڑی جہی آواز اچی کر ݙیوائے، مولا تہاݙے رزق اچ اضافہ کرے۔ 9 گھنٹے لڳے حسین کوں دین بچیندے۔ پورا ہک سال لڳ ڳئے زینب کوں حسین بچے۔ میں پوری مجلس اچ ہک دفعہ ناں چایا ہے۔ کئی چپ کر ڳئن تے کئی رو پئن۔ کسے آوݨ آلے ہک بندے نوں پتہ او نہ لڳے کہ کیندا ذکر ہئی۔ حاجی، شام بی بی دے روضے تے لٹ پئے ڳئی ہے۔ بلال حسین، زوار ہو بی بی دے۔ میں بڑا سوچے جو بھئی حسین دی ماں کیوں آہدی ہئی میݙی قبر دا نشان نہ ہووے۔ او یار، تہاݙی ہائے بھی نہیں ہو سڳدی۔ تہاݙا تاں لڳا ہی کجھ نہیں تے سادات دا بچہ ہی کجھ نہیں۔ بزرگ ذاکر ݙسیندے ہوندن، گھنٹے 3 ہن تے لاشاں اکتر آئے۔ کسے دی دھی نوں کوئی کجھ آکھے نا، تے خاندان قتلاں تے جڑ ویندے۔ میں بڑا سوچے کہ بھئی بی بی the وصیت ہے، یا علی میݙی قبر دا نشان نہ بݨاویں۔ تے اے ہݨ جیڑھے ویلے شام وچ لٹ پئی ہے نا، تے میرے احساس تھیا ہے، کیوں آہدی ہئی ماں جو قبر دا نشان نہ بݨاویں۔ جنہاں دیاں قبراں ہن، مسلمان حیا ہی نہیں کرے۔ ہر ڳل ہر بندے واسطے نہیں۔ دوسرا صبر سݨاواں تے ہک ویݨ چا کراں، اتنی بڑی صابر ہے۔ سبطین کہیں جو پتھر مارے نا، بھرے بازار اچ، کسے دے پڑے دا ذمہ وار نہیں، اپݨے لفظ دا ذمہ دار ہاں۔ کسے پتھر مارے نا، عالیہ اف نہیں کیتی۔ بندیاں پچھے، سجاد، تیݙی ماں بازار اچ کیڑھے ویلے روندی ہئی؟ اس آکھے، اوں ویلے روندی ہئی جݙاں اس ویلے حسین دی بھیݨ نوں اچا طعنہ ݙے کے آہدن، اے باغی دی بھیݨ ہے۔ اے باغی دی بھیݨ ہے۔ بھائی دا حکم، طبیعت مطابق اتنا پڑھ گھدم۔ ترے دربار ݙٹھے علی دی دھی نے۔ پہلا دربار کوفہ۔ کوفہ او ظلم دا شہر ہے۔ میݙا بزرگ سلطان الذاکرین بابا مداح حسین شاہ اتھائیں فقرہ آہدا رہندے، اتنا اوکھا شہر ہے کوفہ، ایندی کوئی ایہو جھئیں ڳلی نہیں جتھوں مسلماناں علی دیاں دھیاں نہ گزاریاں۔ بسم اللہ، بسم اللہ، تہاݙے ویݨ بلند ہو ڳئے۔ میں کوشش کھڑا کرینا جو ہک ویݨ کر گھناں۔ رسی ہک، عزادار ہو پئے تے تہاݙا دل ݙکھ ویسی۔ ہک رسی ہئی تے اتنے مجبور ہن، جتھ پہلی ٻہندی ہئی نا، اتھ 10 نوں ٻہݨا پوندا ہئی۔ کیسے لوگ چلے ڳئے ظفر شاہ، بزرگ مقدمین پڑھدے ہوندے ہن تفسیر قرآن دے پاریاں دی۔ جݙاں تھئی اے باج غلافے، لتھی اجر دی بارش فی القربات، ہر آیت رنگ بدلا ڳئی۔ انہاں آکھیا اجر دی بارش لتھی فی القربات، تے ہر آیت رنگ بدلا ڳئی۔ دربار اچ آ کھڑی اے، ہک پاسے سانگاں، ویݨ دا استقبال کرائے، دوسرے پاسے پردہ دار۔ عالیہ دا پردہ بݨ کے کھڑی اے ملکہ حبش۔ لنگراوے والے تھک ڳئے ہو تاں فقرہ اوکھا پیا آہداں، مظلوم دا سر تخت دی تلویں پوڑی تے پیا ہویا ہے۔ نرم دل عزاداریں، ادب اجازت نہیں ݙیندا، خیزران دی چھڑی حسین دے لباں تے لیندا نہیں، مریندا ٻیٹھا۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، طعنہ ݙے کے پیا آہدا ہے، أتذل من تشاء۔ بس تھک ڳئے، اتھیں ویݨ کرواں۔ عزادارو، اے تخت تے ٻیٹھے، اس ویلے قیدی ہے، جیندے ہتھاں اچ کڑیاں، پیراں اچ ٻیڑیاں، کمر اچ لنگر۔ ڳلے اچ طوق۔ میݙی سیݨ تڑپی ہے، اماں، اے قیدی کون ہے؟ تڑپ ڳئی، آہدی ہے، بھرا رلے کربلا سم پئی ہوویں ہا، تیݙی جتی کوفے نہ آئی ہووے، او ݙیکھ مختار ہی کڑیاں پا کے آ ڳئے۔ تھوڑی جئی آواز لمبی کرائے بھائی۔ اے ظالم ݙیکھ کے آہدے، مختار کجھ منگݨا چاہنے؟ آہدے، لعنت بھیجاں تیݙی عطا تے، سݨیم جو حسین کربلا آیا ہوئے۔ اڄ تریجھی رات دا خواب ہے، میکوں نندر نہیں آندی، میں شریفاں دی ٻیڑی خون دے سمندر تردی ݙٹھی ہے۔ ہک دفعہ زیارت کر آواں۔ عزادار، قتل کرا ݙیویں۔ ݙیکھ کے آہدے، گلہ نہ کریسیں؟ ظالم ہس کے آہدے، حسین تاں اسے دربار اچ۔ پہلا ویݨ استقبال کرے، جھکے، جھک کے تلویں پوڑی توں تس چائس۔ ݙیکھ کے آہدن، آکھیں تاں تیکوں حسین ملاواں۔ سرخ رومال حسین دے سر تے، ہر کرسی تے مختار نگاہ کیتی۔ شریفیں دا امام نظر نہیں آیا۔ ݙیکھ کے آہدے، نجس ماحول ہے، کوئی بے جرم پردہ دار قیدی ہے۔ میں ہک ویݨ کرنا ہے، اگر توں استقبال کریں، اے دربار حسین دے قابل نہیں۔ آہدے، آکھیں تاں حسین ݙکھاواں۔ رومال ہٹائس، ہک سر ظاہر ہوئے جیندے آبرو کٹے ہوئے ہن، جیندے ݙاڑھی تے خون دا خضاب ہئی، جیندے لب متحرک ہن۔ مختار آہدے، میں کن لایا ہے، ہک ہک اکھ ہے تے کئی کئی سیرا۔ مظلوم دی اکھ وسدی ہے۔ ہولے ہولے لب پئے ہلدن، آواز پئی آندی ہے، مختار، میریاں بھیݨاں رل ڳئے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، تئیں پڑھاوݨا۔ مختار دے بدن اچ لرزہ۔ پہلے ڳل سݨی۔ سادات دی نگری ہے، مومنا، صحت اجازت نہیں ݙے رہی، لیکن جگر نال ہک ویݨ کرݨا چاہنا۔ مختار ہتھ جوڑ کے آہدے، الامان، مرݨ دے بعد ٻولݨ آلا کون ہے؟ غریب دا سر کڑکئے تال اچوں، حسین دا سر پرواز کر کے آہدے، سنڄاݨ پترا مویا حسین۔ واہ واہ، واہ واہ، میری سوچ و توقع توں زیادہ سݨ۔ اس لمحے جتنے ٻہہ ڳئے ہو، پترا مویا حسین۔ مختار ہتھ جوڑ آہدے، مولا، تیݙا عباس گھن ڳئے۔ لنگراوے آلیو، امتحان ݙیوݨ نہ آیا یا دربار دے کونے چوں آواز آئی ہے، گلے نہ ݙے، میں چپ اچ مارا ڳیا۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ، تیرا وکھرا معیار ہے، ہک لحظہ منزل ودھاویں کوشش کردا۔ مختار کجھ الا الائے، تکبیر بلند کیتیس۔ حوصلے نال، سارا دن دا تھکا ہوئے، لیکن اس سطر تے ہائے کریں۔ مختار دے زیور ترٹ کے ڈھٹھے۔ سامݨے آلے سپاہی توں تلوار کھسی ہے، جیویں رسیاں اچ اوندی ماں کھڑی۔ سجاد دے پاسے ݙیکھ کے آہدی ہے، سجاد، مختار نوں روک، اوکوں آکھ جنگ نہ کرے، اس جنگ اچ میݙا اکبر مر ڳئے۔ او لنگراوے آلیو، ہائے تاں کر سڳدے ہو، مختار اڄاں پہاڑیاں ودا چڑھدا ہئی۔ سجاد دامن اچ ہتھ رکھا ہے، مختار آہدے، ہٹ جا، میرا حسین مارا ڳئے۔ سیدزادے مختار جھڑک نہ ݙے، میں سجاد ہاں۔ آہدے اکھیں تے ہتھ ݙے، کلھا نہ، عالیہ وی نال آئی ہوئی ہے۔ بھلا وی، بھلا وی، بھلا وی، منزل ودھاویں، اوکھا ویݨ پیا کرینا، عالیہ وی نال۔ مختار ڈھٹھے۔ بزرگاں دے بند تے مجلس ختم کرینا۔ مختار ڈھٹھے تے بے ہوش۔ علی دی دھی دی پیشی شروع۔ ظالم آہدے میݙے دربار چ ای بھرا مارے ڳئے۔ او مغرب دے بعد رووݨ آلیو، اوکھا ویلا ہے، پن کے ونڄے، سادات دا ویہڑا ہے، ہائے کریں۔ جیڑھے عالیہ دے ݙکھاں نوں رووݨ آیو، دربار چ ای بازار نبھائے نی، کتھاں ارمان لڳائے، عالیہ ٻدھے ہوئے ہتھاں نوں جوڑائے، آہدی ہے اماں فضہ ہٹ ونڄ، میں بابے دے لہجے چ ٻولیندی آں۔ اکبر دی ماں رو رو کے کھڑی آہدی ہے، ہکو ارمان ہے، آ موت ویندی، او میں عالیہ کوں تیݙے نال نہ ٻولݨا پوندا، میرے طرز کلام۔ 28 رجب، تھلہ غازی عباس، شجاع آباد، سید طاہر عباس نقوی دے زیر اہتمام مجلس ہوسی، جیندے